آغا د بنیر مسلمان نن په تکلیف کې دے کنا اے پلار داسی تماشی کئی میری آشیاں سے دعاں اٹھا اس کی خبر مجھے بھی ہوئی تب داسی تماشی کے بچی بدی ابو پا مخکڑی او داسی خل سے لاب پا مخکڑی کنا اگورا پلار لگیا دے پاگا خڑم ملبکے پاگا تیگو کے پا آغا گندنو کے پا آغا خڑو بو کی د خپل بچی د بدن اندامون لٹی لگیا دے نن ضرورت دے اوخ کے وچول ازدکئی نن ضرورت دے کہ دا سیلاب پا بنیر باندے رات لیشی دا ستا پا دے پیخورم رات لیشی کدا سیلاب پا سوات باندے رات لیشی دا پتام رات لیشی کنا منگ چگی واو کہ تکلیف دا غزہ پا مسلمان دے کہ تکلیف دا پلسطین پا مسلمان دے اے کہ تکلیف پا اغا مسلمان دے کنا دا اغا تکلیف خپل تکلیف وگنا المؤمنون کرجل واحد منگتا محمد الرسول اللہ سرور کائنات محبت درس خود لے دے تاسو یو بدن یہی پس سر دڑ دے ٹول بدن نا قلار دے اے پس سر دڑ دے پس سر کا تکلیف دے دے چاپ غاخ دڑی ٹول اشپاغل خوب نورزی نند اخلی بنیر مسلمانان زمنگا استاسو ورونا مسلمانان زمنگا استاسو پختانا ورونا اگا خور مسلمانا وگورا چاہے د سر وختن اولی دلے کنا دل داغوی سحال لے خیمو کے کیمپونا لگولی دی پاگا خیمو موبرا غلی دی تو اس پا دی جماعت کے ناسے کنا او دی جمعات تا بدی دروازہ خڑی گندہ اوبران نوزی تا بدل تا ناست پاتی شے اگا مشومانو سر باغوی سکئی کورون خود آغوی اوبو یوڑل کنا